Bugün kampanyamız taban tekrardan döndü bayramdan sonra. Birinci bölgenin hara seçtiniz? Geldik bu matamı şehir Cumhuriyet'e. Bes maalesef gördük ameleleri ellik girmeyip, kamama girmeyip. Hasan indi bu veba korona vaktidir yani yer mafruz. Bunlara yani en mühim iltizam ister. Febis tebliğ ettiğimizden و غرامة da üzerinden و bazı şeyler de var idi mesela. Dir biz 4 ayda açmamışıq. Biz fakat amr divanimiz rakam 55 dir bize gerek tavsil menzili. Budur bana el vermez, el vermez sana kapı özünü bitti. Aha, yani o da el vermiyor üzerine çalıştılar burada. Ha, dir çünkü biz tavsil menzilimiz yoktu. Biz gerek zebaini, biz kabul etmeriz bugün gelsin burada otursun. Fe bazı şeylerin gördü mesela şatta kimin idi, expire idi, kabları kırık idi, hepsini itlaf ettik. O amelelerine de naqsı da girmeyip tıkanmamaydan əllik biz qarama veriyoruz. Sayın seyircilerimiz, taban başladı kampanyamız Cumhuriyet Caddesi'nden. Taban bu bayramdan sonra tekrardan sağlık ekipleri inşallah denetim bölümü döndü Zudan. Ve inşallah bir gün biz birlik kampanyamızı gösterdik sizlere kar gün içerisinden. O da sokağa çıkma yasağı vardı, rekabe yoktu. Bu şekilde de bugün de sokağa çıkma yasağı var ise de denetim bölümü vardı inşallah. O yüzden İslam'ı bizler inşallah bir gün sizden olacak bir saat boyunca kalın. Başka bir lokantaya geçtik. أعزائنا المشاهدين ومشاهدي برنامج نحن في المراقبة محافظة كركوك. اليوم طبعا جريمة منظمة بالتنسيق مع دائرة صحة كركوك إن شاء الله مستمرين بحملاتنا داخل مدينة كركوك. تفتيش المطاعم مستمر إن شاء الله. الرقابة الصحية دائما بخدمتكم محافظة كركوك إن شاء الله. Tamam bakırlar mukabiliyetlerine ne şekilde yengide ya da yengide girse. طلع هذا طلع. Yallah sen niye siz? Sen niye siz orada? Ben intibat aksaymada. Ha. حجه. ايه. حجه. ايه ممنوع ممنوع. جيب علاقة. ايه جيب علاقة كبير. اهلا وسهلا. فقط خضروات مطبوخة، إيه؟ تقديم خضروات مطبوخة تقدم. ممنوع ممنوع. طبعا yasaqlı tabula hepsini telefonlar. Bal doktora bazı lokantalar açırlar. Yani bu şeye mesela kabları kırıktı. Niş değişmişsiniz özünü yani. Faydası nedir bu kablar hepsi? Çok tekit ettim. Her vakit çıkarıp da itlaf ederim. Tamam, biz bugünden bela sum'atı içindi de. Tabii, bugünden bela garamadı, galıktı, hepsi icraımızı aldık üzerlerine. Çünkü biz demişik üzerlerine. Memnun tebbule. Ramazan'da da aynı kampanyamız devamlıydı. Çıktı aynı zudan. Ama bazı fikrine koyup ennehu sokağa çıkma yasağı men vardı. Bugün de siz orada uruz yoktu. Yani belki çıkmazsınız. Biz her vakit hatta men ticvalde de çıkırdık. Yani biz meşgul değiliz yani çünkü davamız %100'dü ve biz ihtiyacı çıkırdık, müstemir çıkmağımız ve indi de çıkardık. Devamlı, ben ihtiyacı da çıkıpsınız yani o fikirlerine koysa bir. Ha طبعا. يعني bir gün رقابة vardı مخيط olur. Ha طبعا. طبعا حتى في منع التجوال الرقابة الصحية طبعا دوامهم 100%. لذلك طبعا دير بالكم حافظوا على النظافة المطاعم، حافظوا على نظافة الأكلات داخل المطاعم. مثل ما تلاحظوا احنا حاليا بشارع الجمهورية والرقابة الصحية بالتنسيق مع الجريمة المنظمة مستمرين بحملاتهم إن شاء الله. بس ولا عامل لابس كف. يعني كمامات. كمامات ماكو. نچه عمل اسود؟ استمز لسربان بو روشتم او هاوردم عمل لي او تبلك وتم فريدا. نعم. نعم ايوه شيء. نعم او نبدا السربان. عند شيء وين دبيته؟ يقول دبيته ودبيته عزبه. لا لا شنو هو؟ عزبه. شنو هو؟ انا عارفه هاي تباب الزباله. انا تباب الزباله. خليه لما خلنا نبدا انا عمل اسود شو عمل لي عمل السربان. معناته ما عندهم بطاقة. تحصل. بطاقة هي السربان هو عند عملت شيء لاي مولدتين تو شيء عمل بيته سربان يلي ريشك يلا دوام يعني ساعات دوام دوام. لا بس سربان دانشت حاجة كرفانيان السربان 5-6 gün de var bilmem ne içinde var. Alemde şevaydı. Amane fırladı. Biraz çabala oldu. باش. او تينا قشوا تينا قشوا تبغى تينا قشوا. من عندها شف في وش بقى ما جاري تربقها. تينا قشوا. مش كاوي كاكا. يلا والله من رجعت جيب خلي العمال يجيبون هذا نودي برا. إيه ولا. Bazı kablar kırık etlaf oldu. Aynı vaxtda tabula etlaf oldu. Aynı vaxtda bazı ameller vardı yukarıdadı. Onun için gördüler özlerini deyirlər neden yukarıda edirlər. İntiq edəcəklər tabii onlarda. ترى قاعدة مال زباين ممنوع ترى. عبالي. هاي işte. طبعا الحمامات داخل المطعم نظيف مثل ما تلاحظون. شنو الحقيقة راح ينقلوه إن شاء الله. الحقيقة راح ننقلها للمشاهد إن شاء الله. يعني هاي 3 شهور يعني 10 ملايين، يعني كلش زحمه ندفع هذا الايجار. يعني المفروض يعني من المحافظه، من عندكم، من اي جهه يعني حكوميه، يعني يكون عندهم كلام لهذا الموضوع. يعني هسه احنا ما نقدر ندفع هذا الفلوس، يعني يصير مشاكل بيناتنا وبين صاحب الملك، يعني ما يصير هذا الشيء. يعني هسه اذا انا بجيبي ماكو فلوس ادفع الايجار، يعني شنو يعني الحل شنو؟ ورا العيد ورا مو يمنا. ادري مو يمكم، يعني من يمكم من لغرض التوصيل المنزلي فقط، يعني ما اقدر اقول لك، يعني تقدر انت تبلغ الزبون اللي يجي يمك وتقول له احضر لك اياه توديه للبيت تاكله. مو قصدي هذا، انا قصدي بس الايجارات، عندنا مشكله الايجار. يعني 10 ملايين هسه انا منين، انا 10 ملايين منين اجيب ادفع لصاحب الايجار؟ سيما عند الدكتور دانيس قباتي منزله وتخفيض ماكو، يعني يقول ما ولا دينار ما نزل. ليش اكو هوايه اصحاب الاملاك اخذوا نص نص. المقابل كلها 50%. اي كلهم. يعني بس هذا الصرانه كله يريده كامل. والله اكو. يعني عندنا هذا المشكله، بعدين هذا المباشر يروح بالمحكمه يشتكي علي هذا شلون؟ يعني المفروض انتم من يمكم همين تسوون اقتراح للمحكمه للمحافظه، يعني هذا الشيء نصير ممنون لكم. يعني انسان نص نص اخذوا. الانسان اللي يكون خدوم وشاغول يعني ما يحب المشاكل. يعني هسه ما انا ما اريد اسوي مشاكل ويا ابو الملك وما عندي فلوس انطي، يعني ليش هو ابو الملك بيده يشوف ما شغل ماكو شو اسمه ماكو، ليش باقي اصحاب الاملاك اخذوا 50%؟ ليش هو يعني ياخذ 100% من عندكم؟ احنا نترجى من عندكم يعني هذا الموضوع لا تهملوها، يعني بعين الاعتبار تاخذوها. اي خليه الازمه يقرر على هذا الشيء. لا تخلي كمامه بس هو احسن انا بس تشتغل. اي والله كمامات صدريه، اي والله شهاده. احنا نصير ممنوع عليكم. صدريه كفوف شهاده. هاي شنو؟ عندك بطاقه صحيح؟ بطاقه ما عندك. ما عندك. لا. ليش واقف هنا؟ لا بطاقه لا شهاده، وين البطاقه مالتك؟ حجي والله جديد مفتوح. هاي دكتوره تقريبا. ما يصير 5 شهور، لان اجوا علينا. اللجنة ما جوي عليك؟ بل اجوا علينا. إيه، وين؟ بس صار منع تجوال على هذا. يا منع تجوال؟ بلي والله. ايه، اسبوع صار منع تجوال، وراها فتح الطريق. احنا 3 شهور. انت تقول صار 5 اشهر، زين احنا وين عندنا منع تجوال 3 اشهر؟ 3 شهور احنا بالبيت، السيمان قال ماضي. 2 ساعات نايبه، 2 ساعات نايبه، بطاقة دەکەیتەوە 2 ساعات نايبه. سامكم حسن امريكا. بس سفريش. اذا باكر ما اذا بس ماكو هذا ينغلق. Cezası şurayı Hayır. Ceza zahmetsiz. Bakaydı bunu böyle örtüptü. O Hatta cezanı kimse. get oğlum, şey Ben içeriye istirem girim. Buyurun doktor. Seferiydi buranı örtüptü hatta kimse. Ha, yol verin doktora geçsin. Hatta bir sene işlemeyen de burada duran kamama girer. Çünkü zubun takdim eden de o yemek bilmezsen o hasta diyen hasta değil. Kamama allık çok mühimdir. Biz kim girmiyorsa da karar olur. Denetimdeyiz programı aynen Cumhuriyet Caddesi'nde devamladı. Çok murattab değil içeri, hosadır. Biz tekit etmişik kamama allık. Kim girmeyen kamama غرامة verir özüne. جزاد. طبعا يأكدون على الكمامات والكفوف، طبعا بعض ملابسين مع الأسف. Kamama ثلاث أمات. Doktor bas bir amel ama. Yok içeride üç tane, iki tane de var. Üç tane, üçü de kamama girmiyor. Daha bir mülakaza var doktora. Sonra içeride tertip ister ve gelmedim yani. Böyle baharat yeri, böyle havsat tertip ister. Bir de ilan olmaz. Doktora gün geldi yanına. Kim itirib özün? Valla sicile kadar anıktı. Bas bir takalar yok. Burada yine شوف وين شو اسمه باك هوسة هذا انت بطاقة مو كاملة يعني مدير شعبة مو موقع عليه هذا من بطاقات بالسجل مكتوب بس راحوا ما موجودة البطاقة. فقال ما بتروح لازم تسوي. طبعا اكو سجل زيارة، هسه يتابعون سجل السيارة حتى يشوفون ايش كاتب لهم. اذا ما منفذين الكتابة او القرار حتى يتحسبوا. Olmaz siz yani başta siz gelin. أدوات العمل. مشكلة yok edevatlarında. Edevat العمل. ادوات العمل بشكل مستمر. Müşküleler yok dedi. Müşküle yani bas. Tertip etsin. Tertip etsin. Tamamdır. Bak şimdi bu Allah kamama giripler. Ve içerinde bir teftiş eder. Nizami bir şekilde. İstedik tebliğ ettik bu akiyas ورقية aldık cihaz تقييس سيطرة نوعية موافقانه درجتها مفضلة فبقينا بلا كاك هاوسر كلهم تبلغوا من هاي الاكياس الورقية بعد يستخدمون زين حتى الافران. خابز. اي يعني الافران، حتى الافران المخابز. الافران يعني الصحي اكثر. فوعدنا كتاب من الوزارة يعني هذا نستخدم زين. أي. يعني الافران صمون يستخدمون نفس الشيء؟ اي اكياس ورقية بعد. اكياس ورقية يعني نايلون بعد ماكو. ماكو. نعم اكياس ورقية بعد الافران. طبعا biz muzozani bu şekilde inşallah. Yani bir muhalefe görmedik gözlerinden. O eller var olsun yani falan takiptim. Eksperler de mazbuttu. Eksperler de mazbuttu. Allah'ına sağlık. Allah'ına sağlık. Yani şaşı hapsi matamlar bunun kimin olaydı. İnşallah. طبعا اعزائي المشاهدين حملتنا مستمرة ان شاء الله داخل شارع الجمهورية. تقريبا محافظة كركوك الكل مطلعين اجازه صحية طبعا بدون اجازه احسن من قبل يعني. اكيد يعني متابعه عندنا عليهم، واكثريه مطلعين اجازه وبطاقه وشهادة، يعني اكو فرق يعني. اي اكو واضح ان شاء الله، وملتزمين اكثرية بالكمامات وارتداء الكفوف يعني، واحنا همينه نتابعهم ان شاء الله. لا اللجان مالتكم الفرعية اي دا تشتغل همينه ويانا، طالعين ويانا تفتيش عليهم ودا يشوفون هم يعني يبلغوهم يعني. كل منطقة عندكم لجان حسب الرقعة الجغرافية. اي هسه اللجان مال مثلا شارع الجمهورية موجودين ويانا، كل ما نطلع حمله اللجنة، لا اللجنة تجي ويانا. اي ان شاء الله. مثل ما تلاحظون اعزائي المشاهدين، مشاهدي برنامج نحن في المراقبة، طبعا حملتنا مستمرة من شارع الجمهورية. طبعا دا يتابعون المطاعم بتنسيق مع الجريمة المنظمة. حاليا دا يتابعون الاجازة الصحية، لازم كل مطعم يصير عنده اجازه صحية. Çok iş مرتب. Elinize sağlık. يلا. طبعا مثل ما تلاحظون البطاقة الصحية موجود لكل عامل. عايش تدوم. إذا صار كورونا شو تسوون؟ من يعالج؟ هذا مكسور. لا توصل. وين صاحب المحل؟ أنا. شنو الإجازة؟ الإجازة وين؟ البطاقة وين؟ الإجازة؟ بطاقات العمومية. لا تبغى. هسه نشيل هسه شيل كراسي. وين الإجازة؟ عندي إجازة. وين؟ تجديد. هذاك المرة جيت قال يم مصطفى. يم مصطفى تجديد. ماكو يم مصطفى، مصطفى انا اجيب لك اياه، وين تردين؟ تدللين. ماكو ذاك هو مسؤول قاطع. عندي اجيب لك اياه. مسؤول قاطع، خليه يقومون. تدللين. ممنوع تدللين. يلا التليفون. اول بينا جيبه هنا، جيبه كرفس ممنوع. يعني معقولة يعني مثلا انتم ما تخافوا من هذا المرض؟ لو وباء كورونا اذا صار انت تدري شنو تتحمل المسؤولية، والناس خطيه. انت تنغلق بعد ما تشتغل الى ان تكمل كل شروطك، وماكو هاي الكراسي كلها تشيلها. دللين دكتور. ممنوع. بس تساوم، بس تساوم. ما مستاذ احمد نبي عليه توام. بس تساوم. بس تساوم امريكي. İşler tamamdır. Doktor bize gelmiş doktor. Benim بلغنا احنا ورا العيد احنا ما نشتغل. كل شيء مبلغ، كل شيء مبلغنا. احنا رمضان كنا سادين دكتور باع عليه. احنا رمضان كنا سادين، اليوم فتحنا. ما يخالف تفتحها للتوصيل المنزلي. اللي يريد اكل خلي له معه سفري يودي. بس ما يجي يقعد هنا. زين هذا اذا بيه كورونا شلون ينتقل من الميز اذا صار شو اسمه ينتقل هذا المرض؟ تمام. يعني شيء ما معقول يعني. تمام. ليش ما تلتزمون؟ تأمرين امر. احنا ليش ما نكيف يعني الناس يجون ياكلون، بس اذا هذا المرض ينتشر شو نسوي؟ من يقدر يسيطر عليه؟ Sayın seyircilerimiz, Bildikostaki Şah Cumhuriyet'dayıq taban. Mat'am lokanta kapandı. Doktordan görüşerek. Bəli doktorum. Biz bu matama girdik, baxdıq da çöz çubuğuna oturup yemek yeri. Lüjde de bizimle, Lüjde tebliğ edip, icazası tecdid olmayıptı. Tecdid kamildi, bas فمن غلق edirəm bunu matama. Ben cihetrim Azan geldi. Tecdid olup. İndi Lüjde o daha qat'a burada dir icazası yoktu senin. Bakma yarın eğer getirmezse etebelim. Yarın biter. كاك هوسر. كاك هوسر بياني إجازة كد مدير. باكر اللجن إذا ما جاب شو اسمه الإجازة أنا تجي تغلقها وتخلي اللافتة. وإذا تشيلها ترى تنحل المحكمة. ها. شنو اشيل؟ إذا تشيلت اللافتة. لا ما اشيل، ما اخلي انا اللافتة راح ندق عليه ما تشيلها. إلى الآن دكتورة لا تخلي اللافتة، احنا اليوم نعزل. اليوم نعزل يلا. دكتورة سير عليك. إجازة عندنا وكل شيء عندنا واليوم مفتحين وتأمرين أمر. ما يخالف، يقول ما عندهم ما يخالف اللافتة مو شو اسمه، احنا هسه راح نعزل. وإجراءات كاملة تجيب لك تدللين. يعني هم مساعدينا بهاي تدللين انت. انتظر لحد باكر الساعة. باكر. الساعة 10 نجي عليه. تدلل. باكر تجي علي تقول لي ما شو اسمه. تأمرين امر. باكر يجيب لي. بس ستار. بس ستار. Bas yarına kadardır icazam var, vermişim özel tecrübe. Bas yok ise kalk olursa. Oldu. Emrek. Sonra lüjnen sana demişti sözünü tutmuşsan lüjnen. Ne lüjnen diyende sana defter Yok 2 ay biz kapandı. Ramazan'ın evvel bu Ramazan icazı çıkarma. Kardeşim hepsi uz işlirdiğiniz yoktu 2 ay. Ramazan'da biz yok. Ramazan'da işlemem. Ramazan'da ben ondan evvel. Onun evvel 10 gün işledik. Hazır kalktı 10 gün işledik delivery. Bas bu geldik bu gün sonra 4 aydır ben ne icarı veririm. Bas muhalidem 300 milyon bin dinardı. Bas muhalidem. İçeride ben o yemek yemezler. Tebliğ olupsuz, belgiyhum. Onda tebliğ oldu. Bas yenge karara çıktı, dedi hazırım. Yenge karara çıktı. Ya indi hapsini koy bir yana. Sana tebliğ olunup durmaz, amda oturmaz. Yarın icazı geldi, icazı mevcuttu. Kamil mükemmel. Yarın beklerim seni. Haydi ve emretsen. طبعا مبلغين كل المطاعم ممنوع واحد ياكل جوا، لازم سفري دليفري، غير دليفري عليه اجراءات. Çünkü işkat var matamlar burada Şarj Cumhuriyet'te hapsi alamı koyur girsin içeriye. Olmaz. Yok yok biz hapsini kaparız. Yok başka şu memnun. Sen emret. Biz hastalıktan korkarız. İnşallah bunları bitirelim delivery'den. Haydi. Yarın icazı huzurlu. Haydi emret. Gördüğünüz ki lokantalar taban içeride koyuyorlar yemek yesinler. Bu da taban yasak bir şeydi. Değiller ki işte hapsi yerde beladı. Belaysa o zaman ceza vardı, kanun vardı, rikabı vardı. Herkes öz başına kalsa bir günde kanun olmayacaktı. Bildiğiniz ki taban bazı lokantalar o zaman geldiği zaman yer vardı, dirman kapamavın, o zaman icraat vardı. Makayat ol, bu işi odur, rızkı odur. Rızkı o makayat ol, hatta kapanmayasın. أعزائي المشاهدين طبعا انتقلنا إلى مطعم آخر شارع الجمهورية. طبعا مثل ما تلاحظون البعض ما ملتزمين إجراءات الخلية الأزمة وإجراءات دائرة صحة كركوك، على ضوءها الرقابة الصحية اليوم مشدد عليهم. أي مخالفة طبعا هناك غرامة طبعا. حبس قرب. يلا تعالوا تلفوا. اهلا وسهلا. قبل النادي. Bu çay malda bu çoxdandır sən bunu istemal etsən. Yalla yalla itlaf elə onuzdan. Qablar tamam dagi, bilg'uzdagi. Hapsi qirilibdi. Bular hapsi itlaf olar Sağlıq Dairəsinin qərarına görə. Tamam bazı iltizam etmeyipti. Yani hele selaşırı da. Kardeşim bir günde Sağlık Dairesi ya da Haliyetil Ezme bir karar çıkarttığı zaman her devlette geçerlidir. Her devlette bir karar çıkartsa o karara iltizam edecekler. Makayet olacaksan ilan bu veba bitecekti, bu hastalık bitecekti. Ama maalesef bazı istiri inattan bu işleri yapsın ya da inattan açsın. Biz de bildik çok fakir vardı oturdu evde işine tesir etti ama bu şekilde de olmaz. Size icaza hani size ödedi. Sela onun icazamız yoktu. Deme onu ödedi. Hadi o bu kalk kolu. Bu kalk kolu çünkü bu ikinci kere nedir size icaza hani biz size ödedi icaza. Yok abla icazam var. Yeni etmişim. Hani? Sen değil mi sen müjde gelmiş şeyde? İcazə hani siz evdədir. Necə? Öz gələn dükkanda qalsın, icazə gələn dükkanda olsun. Evet. بالباب لهنا. بالباب لهنا. Ben koşan bekle bir cevabım hatta icazan getirsen. O zaman getirdi onda lafitani getirdi. Faizi kanunumuzda icaza gerek itara koyulu asılı dağsı dükkanda. Biz nakite koyarıq ondan sonra icazayı geldiler. بس علي جميل قال لازم يجيب ورقه مال بلديه. زين هذا مو تجاوز؟ مو تجاوز. طابو قال لا لازم يجيب. منح هذا لو تجديد؟ منح جديد بالرمضان قدم وخابرت انا. Dedi bayramdan sonra gel belediye işi kaldı. Bilmirdim ben. بس الكتاب مالنا يقول اذا منح لازم تجاوز شو اسمه حتى يجيب موافقه بلديه. منح كذا بلديه. Sokağa çıxma yasağı aynı vaxtda Kerkük'te elan oldu ama denetim bölümü bugün de çalışmaları devamlıdır. Bedusay Cumhuriyet Caddesi'nde boyu boy bugün taban denetim edirlər özü. Naqsa lokanta taban peydagiliyse ya da cezası yoxdur. Gördüğünüz ki cezalandırırlar özü ya da əxlaq olurlar. Ona göre bugün vatandaşlar səslənirlər bizlərə, iş yoxdur, bilmirik. Ama bir daha deyəcəyik, pəklik işə bağlı deyil. İş var deyə də yoxdur, pəkliyə baxacaqsan. Yox, o da iş yoxdur, pəkliyə önəm vermirsən. Yox, biləkis. Bugün də biz ricamız o vatandaşlardan ki, Xəliyyət Əzmənin qararatı vardı, o qararatı iltizam eləmin. Bugün də deyirsə sənə, giritmə içəridə yemək yeməsin, Yəni bugün də bəzi qararat vardı, onlara iyi baxın, çünki onu müxalifət edən cəzası vardı, məqayət oldu. طبعا حاليا حضر ويانا مدير صحة كركوك والة دكتور زياد، متابعة المطاعم ايضا بشارع الجمهورية ان شاء الله. Sağlık Dairesi'nin müdürü طبعا وكالة دكتور زياد bugün طبعا aynen doktor Deniz'den işraf edirlər matama. Cumhuriyet Caddesi'nde baxırlar pəkliklərinə ve aynı vaxtda icraatlara. اكو واحد طلعت الزباين يعني من المطعم هناك بالبداية كان اكو اثنين ثلاثة قاعدين دا ياكلون. طلعتهم اني. لازم دليفري. السفري ممنوع ترى، بس دليفري. زين استاذ انت تقول ممنوع، يعني واحد غريب عن هنا ياخذه ويوقع على الرصيف ياخذ. يعني انت قاعدين دا ياكلون. الغرض منها هو تقليل التلامس، من تبيع سفري. التلامس استاذ انت شايف البرلمان مالنا مو كلهم متجمعين، ليش هذاك يصير؟ لا هذا وقت راس القمه، لازم هناك ليش هذاك يصير؟ احنا ما نخلي ازدحام يصير، نخلي بين فتره. احنا نقدر نحاسبك انت، بس البرلمان اكو من يحاسبك. لازم تباع هذاك النموذج لا تحاسبني انا، تقول احنا من راس الشكل، لا ما احاسبك. على العموم احنا ايش قد يقل الازدحام افضل؟ احنا نقلل الازدحام داخلي، احنا ما نخليه، احنا بنخاف على نفسنا. هسه اهم شيء شيل الكراسي. عمالك نعم نعم. مثل اول دكان كان خلع معزل. المشكله ما تعرف المصاب يجي متى ارفع منه، لا انا ارفع بالمية 90 من الناس ما ياخذون سفري، شو يسوي بالسفري؟ هنا ياكل، يريد ياكل اللقمه واحده ويروح تعبان. تعليمات وزاره الصحه يعني اخر شيء فقط. Bəli, taban orada deyə xalq olar, çünki cəzası yoxdur, getdilər cəzanı gətirdilər. İcazanı gerek bir itara qoyulsun, ondan sonra doktor budur, dur çağırma. İcazanı itara qoyurlar özünü çağırırlar. İcazası olmasaydı ben indi xalq edərdim özünü. Bu neydi? Xalqı bir icazanı eve aparıbdı. Olmaz icazı eve aparılsın. Taban orada deyə xalq olar, lokanta, çünki icazası yoxdur, amma indi icazanı gətirdilər, tamam xalq olmayacaqdı, əllərinə sağlıq. Biz odamazımız inşallah. Taban denetim bölümü, aynı vaxtda Sağlıq Dairəsinin müdürü və doktor Sabah aynı vaxtda bugün taban icraatları davamlıdır Cumhuriyet Caddəsində. نعم دكتور، اليوم الإجراءات مدى التزام أصحاب المحلات، شلون تشوفوهم أصحاب المطاعم؟ بسم الله الرحمن الرحيم، شكرا لقناتكم لتواجدها معنا. تنفيذا لتوجيهات وزارة الصحة في بغداد بمتابعة والنزول الميداني لمتابعة المطاعم والأسواق والمولات والتوعية للالتزام بطرق التوعية، طبعا بالتنسيق بين قسم الصحة العامة وشعب الرقابة الصحية في عموم كركوك. سوف يكون لنا برنامج يومي إن شاء الله. تم تهيئة خطة مسبقة من قبل قسم الصحة العامة والرقابة الصحية في جميع قطاعات كركوك. إن شاء الله سوف تكون لنا جولات لمتابعة تنفيذ قرارات لجنة الصحة والسلامة ومحاسبة المخالفين، وأنتم معنا من بداية الجولة نرصد أي حالة أي مخالفة ونضع إن شاء الله حلول. نعم دكتور، إذا يلتزمون المواطنين الحظر الصحي اليوم طبعا يقل الإصابة. طبعا هو يعتمد على ثقافة ووعي الشعب، وأهل كركوك أثبتوا ثقافتهم ووعيهم العالي، وإن شاء الله سنعمل سوية للعبور إلى بر الأمان. إن شاء الله. إن شاء الله. Şükran cezilen. İcraatı iltizamlarına göre vatandaş. Birinci şey sağ olasınız yani gelip siz bu bizimden bu şey hamle için. Biz muvatının istirir. Yani makam sahipleri istirir. Yani iltizam yetişler. Yani şimdi kamama mühimdi, allık mühimdi, izdiham yetmiyor. Yani bir yerde indi izdiham olsa xatardır. Çünkü virus indi izdihamla nəql olur, əgər insan da icraatı almasın. فindi طبعا مطاعم bilirsən, çünki bir yerde izdiham üçün. Yani indi baxırsan bu küçük yerde bax neçə mez var. Əgər təvəkkül etsən bunlarda həbs otursalar, bir dənə o içinlərdə əgər musab da olsa özü xəbəri yoxdur, həbs hesabı alırlar özünə. يعني دكتور اليوم طبعا يوم السبت هم عندكم اجتماع ان شاء الله خصوص حظر التجوال، هذا يعتمد على عدد الاصابات المنع التجوال ام يعتمد على الموقف الوبائي، وراح سوف تكون لنا تقرير مفصل ان شاء الله خلال هذه اليومين عن مدى التزام المواطن بالتعليمات، بلبس الكمامة، باتباع طرق الوقاية الشخصية، وإن شاء الله سوف نرفع تقرير إلى خلية الأزمة في محافظة كركوك. أيضا تم تهيئة خطة لعمل مسح ميداني في كل كركوك إن شاء الله. Cumhuriyet Caddesi'nde taban devamlıdır. Sağlık Dairesi'nin müdürü Doktor Ziyad, bildiğiniz ki ve Doktor Deniz, aynı vaxtda Doktor Sabah. Kampanyalar devamlıdır Kerkük'te. Hatta baxsılar ne şekilde iltizam edipler vatandaşlar, aynı vaxtda lokantalar Xəliyət Əzmanın qararatına. Tamam bu çok önemlidir bizim için. Hatta biz Dibilaq Seytərədək Kerkük'te, hatta bu veba kalmasın. O yüzden inşallah biz her vakit Kerkük'ün hizmetindəyik. أهلا حياك الله. السلام عليكم. وعليكم السلام حياك الله. عليكم السلام. حاضرين. هم نفس الشيء، باقي نفس المأساة، ما متغير. شنو التغيير؟ وين صاحبك؟ حاضرين. انا حلبة. Yani bundan bir فترة evvel geldi. Bir فترة evvel geldi ama demek ki de yani hatta müşkiliyeti bizimle. Dedik buranı gerek terk olunsun, paklanınsın, aynen kalıptı böyle. Aynen kalıp. طبعا قبل فترة جو هنا الرقابة الصحية بلغوهم بأنه يغيرون المكان ولكن ما متغير. هسه خابرت عليه سيجي. هاي شنو هاي؟ والله هذا الترك بعد ما نشتغل به احنا. خلين باب مفتوح عليه. مسدود كانت. حتى طبيت هنا. ما نشتغل به احنا. هاي ثاني مرة بدنا نجي، ما يكون شغله بهذا. مخزن لو شنو؟ ما تعرف شنو. هذا الترك يعني ما نشتغل به احنا هذا. الترك هذا لازم يتنظف مو يبقى هيجي. دكتور كان كله هيك ماي مجاري هنا. ريحه فرن همينه، مو تقول مثلا فد شيء. نسوي حشرات هنا. حشرات والله عندنا تسالي girer حشرات. هذا لازم يتعالج. هذا مصدر مال عدوى. دكتور اخطر شيء، هاي ثاني مرة جينا وسوانا مشاكل هنا. انذار قبلها؟ مو انذار، غلقناه. بناية قديمة. وين؟ كيف؟ خوش جايين هنا طبي؟ ايه. ما شفت هذا هنا شنو؟ شنو ما عندهم شغل هنا؟ الباب مفتوح كله شلون؟ هذا يغلق الى ان يتعالج. اي غلق هذا. Karar verildi. Taban غلق olsun. İlan mualaca olar. Bu da Sağlık Dairesi Müdürü. طبعا قرار من مدير صحة كركوك ودكتور صباح ودكتور دنيز بأنه يغلق لحين الحل. طبعا أغلق المحل لمخالفة الشروط الصحية دائرة صحة كركوك محافظة كركوك شبع الرقابة الصحية. طبعا تم غلق المعمل مخالفتها. طبعا قبل فترة مبلغي بأنه عنده شروط لازم يسوي ولكن ما مسوي مع الأسف. اليوم غلقوه. Bildiğiniz takip bundan avval ziyaret ettiler özün dagiş tertibeyle içerini ama etmeyip özün indi geldiler baktılar. Sağlık Dairesi Müdürü gördü özünü karar verildi بأنه غلق olsun ve kapandı. Bildiğiniz takip. اي احد هجم عليك بس ترفعي المطالعه. هذا اليوم نظم. طبعا قرار دائرة صحة كركوك بأنه يغلق لحد هذه اللحظة ما لقوا له حل. هذا المشكلة طبعا حقيقة اليوم دا يغرموهم ويغلقوهم دا يرجعون نفس الشيء. طبعا مع الأسف ما دا يغيرون من حالهم، هاي المشكلة الأساسية. طبعا اليوم برنامجنا نحن في المراقبة من شارع الجمهورية متابعة المطاعم طبعا برفقة مدير صحة كركوك ودكتور دنيس ودكتور صباح مدير الصحة العامة. Bunda canlı geldi onda. Kürsülerde hapsı şey edip manası burada işlemedi. Seferi işleri. هذا شوف ملتزم. نفس اليوم دكتور جينا على هذا المطعم وجينا على هذا ابو كرار لحد الان ما ملتزم. ما ملتزم. لا بس هذا ملتزم. هذا بلغناه كل الشروط مالنا التزم. بس كمامه وكفوف. بس الكمامه كمامه ملابس. Biz de şeker tebliğ ettik, keravuz memnuntu. Yalla bunu itlafil. Memnuntu keravuz. Biraz da ummayı meyve. طبعا يتابعون المطاعم بشارع الجمهورية خاص حتى يشوفون مدى التزامهم بقرارات خلية الأزمة إن شاء الله ودائرة صحة كركوك. حملاتهم مستمرة طبعا بالأسبوع 3 مرات 4 مرات تقريبا يطلعون حملات إن شاء الله ما مقصرين بعملهم. Bak aynen bu da pisliği içindeydi. من da attım. مع العلم ذاك المرة هم بلغناه دكتور. بس نشوف. تخيسة. يعني عنده مشكلة تهوية. تهوية مالته كلش قليلة. تهوية كلش. ليش انتم الطماطم هيك تغسلون؟ ليش ما تخلوه بمصفي وينغسل؟ هسه هذا مغسول مو؟ مغسول هذا؟ لا ما غسل هسه راح نغسله. يعني من قايب المي ذاك هو. نجيب مصفي صار بعيني. ليش ما تخلوه مصفي؟ هسه بالبيت هذا شيء ينغسل؟ اذا عندكم اي شيء احنا مستعدين نتعاون معاكم على اي شيء عندكم احنا. بس احنا نعطيكم يعني هذا ما مقبول الغسل. تمام ستي صار. نجيب مصفى ماكو مشكلة. شو هواي ذبان اكو، ما عندكم قانصه مال الذبان ما تهوية قليله. عندي هذا مال الذبان راح اراوج اياه جوا الميز مخليه خاص، احنا بالليل نستعمل مال الذبان. تهوية تهوية مفرغات جهاز انا بالبيت مخليه جهاز مثل نيون متعلقه. عندي هذا مال النيون ست. هذاك اياه. اثنين مو واحد. على اليسار. هنا جوا هنا. اخلي بعيني صار. انا ما قايسه يعني شغله هندسية باعتبار. عندي اجازه. نوه عليه. هواية المسافة مساحة. مو مرتب. تهوية يعني مفرغاته ما اعرف مفرغات. هذا مفرغة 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 مفرغة. عندكم اضافات شيء؟ لانه نحس دخان وهذا محصور داخل اللحام شوية. شلون استاذ الفاضل؟ مفرغة 2 3 بس بهالمكان تقريبا 2 في 3 3 مفرغات، هناك مخلي 2 وهاي واحدة 3. تقعد هناك توقف هناك اشوف الدخان كله هناك. توصيل منزلي وهسه ذاك سفر اذا يدخل، هاي الناس كلها واقفين هناك. تعرفين شلون؟ اكو شغله كلش مهمة، اكيد انتم احنا كلنا بنفس المكان عايشين. المشكلة من تحكي ويا الزبون اكثر من مرة، احنا قدر الامكان نقدر نبعدهم من الداخل يفوتون، بس صدقا اذا تصيرون بمكاني نستصعب انه نمنعهم يوقفون على الباب، يعني هي اخلاقيا احنا نستصعبها. تفهمون شلون اساتذة؟ هذا القصد، ولا احنا في اتم الاستعداد ان نتعاون معاكم. ما عندنا اي خلاف. انتم اي شيء عندكم نقطة؟ احنا مستمر تنظيف هذا، شوف الدهن لازق عليه، هذا لازم تنظفه يعني ترى اسود صاير. صح ستي، هذا بس من يعني من العمل مو نستخدمه يومي، هو يوميا احنا نغسله، بس هو اكيد راح يصير عليه. الكرفس ممنوع، شفنا ما يصير بالضبط الكرفس صار بعيني ممنوع منعا باتا، هذا الشيء ما يتكرر. Yaz adını? Yazıp كامل. لا دكتور بعد اجازه مالته ما خلصان. بالنسبة لهذا المشرط ال disposable شوف هو يستخدمه. ها bu disposable. Bahan ya ayrısı yoktu. Bundan istemen etsen. Bak. هذا بغير حلاقين ما يستعملوه، بس احنا مبلغيهم يعني اي مبلغيهم كلهم مبلغيهم. زين خاوليات ال disposable وينه؟ بطاقة شهادة. تمام. خاوليات disposable عندك كامل. الشفرة والخاوليات؟ حبسه تمام كامل. يعني توفر لهم هم كمامات. بس بالزيان ما مو تدري شنو انت هذا راح تحمي نفسك وتحميه، بس شو مدريك هو اكو يجون مصاب، انت راح يتلوث محلك كله، الهواء محل صغير ممكن يتلوث المحل مالك كله، ممكن يعدي الثاني اللي جاي اللي بصفة. فيعني احنا بظرف نريد نشتغل ونحافظ على نفسنا. يعني فهذه ضرورية الكل اللي من ننحصر بمكان ضيق، هذه اهمية الكمامة هنا تبرز، انت تلبسها والزبون هم يلبسها. Sayın seyircilerimiz, Denetimdeyiz programının sonuna geldik. Cumhuriyet Caddesi'nden. Tamam, bugün bizimle Hazırlanan Cerme Münadama aynı vaxtda Sağlıq Dairəsinin müdiri ve Doktor Deniz ve Doktor Sabah. İnşallah bekleyin bizi o bir hafta başka bir yerde, başka bir konuda. Allah'a emanet kalın.